السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست بھرا بالکل ٹھیک ہوسن، خیر و عافیت نال ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ جی دوستو، اڄ دی کہاݨی نال حاضر ہاں۔ اڄ دی کہاݨی دوستو بہت دلچسپ کہاݨی ہے، بہت زبردست۔ میں امید کرینداں کہ کوئی دوست اس کوں سکپ نہ کریسی، کیونکہ اے اتنی دلچسپ کہاݨی ہے۔ غور نال سݨائے دوستو۔ دوستو، فیصل آباد آلی سائیڈ تے ہک چھوٹا جیہا دیہات ہے، ہک گاؤں ہے، تے اس دا ناں ہے ٹھیکری۔ اے جیڑھا تہاکوں میں واقعہ سݨیندا پیاں نا، اے 1965 آلی جیڑھا جنگ لڳی ہئی نا، اوندے کولوں چند ݙیہاڑے پہلے دا اے وقوع ہے۔ تو دوستو، اتھاں اس پنڈ دے وچ یا اس گاؤں دے وچ ہک نہایت ہی غریب آدمی، رفیق ناں ہے اس دا، قوم دا ماچھی ہے، فیکا ماچھی سݙیندے ہن اس کوں۔ تے محنت مزدوری کریندا ہے۔ پنج اللہ تعالیٰ اس کوں ٻچیاں ݙتیاں ہن۔ چار ٻچیاں اوں اپݨیاں پرنا چھوڑیاں ہن۔ ہک ٻچی اوندی ہئی پچھاں، جیندی اوں شادی کرݨی ہے۔ اے وت اتھاں ہک زمیندار ہے، اوندے کھیتاں دے وچ اے مزیر گیری کریندا ہئی، ݙیہاڑی کریندا ہئی اتھاں، تے او کہیں دے ٻچی اوندی، اس دی ٻچی دا ناں ہے سرداراں۔ او سرداراں ٻچی جیڑھا نا فیکے کوں پچھوں ونڄ وٹدی ہئی، روٹی شوٹی اس کوں ݙیندی ہئی، یا تھوڑا بہت جیڑھا کم کراوݨا ہوندا دیہاتاں دے وچ، جیویں عورتاں کریندیاں، او وی نال کریندی ہئی۔ اتھوں دا جیڑھا زمیندار ہے نا، چوہدری جلال، جیویں اوندا ناں ہے نا چوہدری جلال، او ہئی ایویں جلال آلا۔ لوکاں دی زمین تے قبضے کرݨے، لوکاں دیاں عزتاں لٹݨیاں، بہت ظالم آدمی ہے۔ پتر اوندا ہکو ہئی چوہدری اکبر، اوندے کم ایہے پیو آلے ہن۔ لوکاں دیاں عزتاں خراب کرݨیاں، لوکاں دے زمیناں تے قبضے کرݨے، نہر دے پاݨی اپݨے پاسے لا گھنݨے، یعنی کہ ہر جرم تے ہر عیب اوندے وچ ہوندا ہے۔ چار پنج بدرگے ہر ٹائم اوندے اڳوں پچھوں خوشامدی ودے ہوندے ہن۔ او ہک ݙیہاڑے اوندی دید پئے ویندی ہے سرداراں دے اتے۔ او پچھدے، اے ٻچی کون ہے، چھوہر کون ہے؟ او آہدن، اے جیڑھا اتھاں تہاݙا مزیر ہے نا، بابا فیکا، اے اوندی ٻچی ہے۔ او ویندا ہے بابے فیکے دے گھر۔ اس کوں آہدے ایویں ہے کہ چاچا فیکا بھائی، جیڑھی تیری ٻچی ہے نا، میں ایندے نال شادی کرݨا ہے، میکوں توں رشتہ ݙے۔ اوں آکھیا، نہ بھائی، پہلی ڳالھ تے توں ٻہوں امیر ہیں، اساں نہایت غریب ہیں، اے ہو ہی نہیں سڳدا۔ تے ٻیا، اس ٻچی دا رشتہ میں بچپن وچ ہی کر ݙتا ہے، ناممکن ہے۔ اوں آکھیا، نہیں ݙیندا رشتہ؟ اس آکھیا، رشتہ کونا ݙیساں۔ اوں آکھیا، ٻہوں اوکھا تھیسیں۔ اوں آکھیا، خیر ہے، میݙا اللہ وارث ہے۔ اوں آکھیا، جݙݨ وت ایندی شادی کریں توں میکوں ݙسیں۔ بابا فیکا اتھوں جیڑھا نا اوں بڑا جیڑھا نا اوں آپ فکر مند تھی۔ اوں آکھیا، یار متاں کوئی کرے سہی۔ اوں پچھاں پیغام بھیجا بھئی میری ٻچی جوان ہے تے تساں شادی کرو۔ شادی دی تاریخ مقرر تھی ڳئی ہے۔ وت چاچے فیکے کولوں آ وڑے چوہدری اکبر۔ اوں آکھیا، چپ کر کے میکوں ݙیویں تاں بہتر ہے، نہیں تاں ݙولی جیڑھی ہے نا، اتھوں تیݙی پراں کونی ونڄݨی۔ بالکل جیڑھا اتھوں گھن کے ویسی تے میں اوکوں ݙیکھساں بھئی کیڑھا مائی دا لال ہے جیڑھا اتھوں سرداراں کوں گھن کے ویسی۔ نہ نیوݨ ݙیساں اتھوں میں۔ اے غریب ہݨ بڑا پریشان۔ بھئی اتھاں شادی دے ݙیہاڑے نیڑے آندے ویندن، چودھری دھمکیاں کھڑا ݙیندا ہے، چودھری اے ڳالھ کھڑا ݙے، میں کیا کراں؟ او دیہاتاں وچ تساں ݙٹھا ہوسی بھئی، ہک ادھا دربار تاں ہوندا ہی ہے نا۔ اس نال انہاں دے ہک دربار ہئی تے اس آکھیا جناب میں نا دربار تے اللہ کول مدد منگنا تے متاں اللہ پاک سݨدا ہووے۔ او دربار تے جیڑھلے ڳئے نا تے دربار دے اتے ہک بزرگ جیڑھا نا ٻیٹھا رہندا ہئی، پاڑ چیرے ہوئے کپڑے تے جیویں ملنگ ٻیٹھا ہوندا، ملنگ آوݨ ٻیٹھا ہوندا ہئی۔ اتھاں دربار دے اتے جیڑھا نا رو رو کے اللہ پاک کول دعائیں منگدا رہیے۔ او جیڑھا بزرگ اتھاں ٻیٹھا ہئی نا ملنگ سݨدا رہیے۔ اوں کوں سݙیا رہیا، اوں آکھیا تیرا ناں کے؟ اوں آکھیا جی میݙا ناں رفیق ہے، فیقا ماچھی میکوں سݙیندن سارے۔ تے اے میݙا مسئلہ اے ہے۔ اوں آکھیا توں فکر نہ کر، گھر ونڄ۔ جمعرات آلے ݙیہاڑ عشاء دی نماز توں بعد توں دربار تے آ ونڄ۔ بے فکر تھی۔ ٹھیک ہے، اوں آکھیا۔ جوں جمعرات آئی ہے نا، تاں او جمعرات تے بابا فیقا پہنچ ڳئے۔ اوں بزرگ جمعرات دا کیوں آکھے اس کوں، بابے فیقے کوں؟ اوں جمعرات دا اس وجہ کول آکھے کہ اتھاں جمعرات دے جمعرات راتیں ہک بندہ آندا ہوندا ہئی دربار دی زیارت کرݨ واسطے۔ اوں آکھیا توں اتھاں ٻہہ، ہک بندے آوݨا ہے تے میں تیݙے نال ملاقات کریناں۔ تو دوستو، راتیں تقریباً 12، 12:30 وڄے او بندہ آئے۔ اوں بزرگ اوکوں سݙے۔ اوں آکھیا، اوئے بکا، اُرے آ۔ اوئے اس آکھیا، جی سئیں، حکم۔ اوں آکھیا، اس بندے دا اے مسئلہ ہے۔ اوں ساری تفصیل ݙسی ہے۔ بکے آکھیا، چاچا، تاریخ کیڑھی رکھی ہوئی شادی دی؟ تاریخ میکوں ݙس۔ اس آکھیا، فلاں تاریخ رکھی ہے۔ اوں آکھیا، گھر ونڄ کے سم پو، بے چین تھی ونڄ توں۔ انشاءاللہ جتھاں تیں زبان کیتی ہے، جتھاں ٻچی دا رشتہ کیتا ہے، اتھاں ہی تھیسی۔ کوئی مائی دا لال ڄمے ہی نہیں جیڑھا تیݙی ٻچی دی ݙولی روک گھنے۔ توں بے فکر تھی تے لڳا ونڄ۔ اوں آکھیا، ٹھیک ہے جی، لڳا ڳیا۔ تاں دوستو، جیڑھا او بکا ہئی نا، او کوئی بدمعاش نہیں۔ اتھوں لوگ تاں آہدن بدمعاش ہے، لیکن او کوئی بدمعاش نہیں۔ اصل وچ اس دیاں کوئی اپݨیاں دشمنیاں ہن۔ ایندے دشمن انہاں دے قتل کیتی ودے ہن، بکے ہوݨی دے، بکے ہوݨی انہاں دے قتل کیتی ودے ہن۔ او ہک روپوشی دی زندگی جیڑھا نا گزریندا پیا۔ تاں او انتظار اچ ہئی بھئی چاچا فیقا بھئی ݙیہاڑے آون تے بس میں فرض بھگتاواں۔ تھیا ایویں کہ شادی توں ہک رات پہلے، یعنی کہ سر رختی تھیوݨی ہے نا، اس رات بکا آندا ہے گھوڑے تے، چار پنج بندے ٻئے نال ہوندے ہن۔ او آ کے چودھری اکبر کوں اغوا کر گھندے، چا کے گھن ڄل ونڄ۔ اے سکون نال اپݨی شادی وغیرہ بھگتیندے۔ تاں تقریباً 10، 15 ݙیہاڑاں توں بعد ہک ویرانے دے وچوں اوں چودھری اکبر دی لاش ملی آئی۔ اوندے کول ٻہوں لوگ تنگ ہن، لوکاں بڑا خوشیاں منائیاں ہن اس دی موت دے اتے۔ لیکن حیرانی دی ڳالھ اے کہ اڄ توں اس ݙیہاڑ توں بعد بکے کوں اتھاں کہیں نہیں ݙٹھا۔ اتھوں دے لوگ اڄ وی آہدن کہ جیڑھا بکا بدمعاش ہے نا، او اللہ تعالیٰ ہک فرشتہ بݨا کے بھیجا ہے۔ جتھاں فرعون آ ونڄے نا، اتھاں ہک موسیٰ ضرور آندا ہے۔ او آہدن اتھاں ہک اللہ پاک بکے دی شکل دے وچ ہک مسیحا بھیجا ہے، جیں ساکوں اس مسئلے توں، اس درداں توں ساکوں جیڑھا نا آزاد کرایا ہے۔ تاں دوستو، اڄ دی کہاݨی ہے جیڑھی میں تہاݙی خدمت وچ پیش کیتی ہے۔ تے کل انشاءاللہ نویں ویڈیو دے نال تے نویں کہاݨی دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔